بسم الله الرحمٰن الرحيم سر سهڻي داستان ڇهون ساهڙ جا سينگار ان اڻ ڏٺا اڳي هئا ڪن فيڪون ڪانه هئي نه ڪا ٻي پچار محبت ساڻ ميهار لايائين لطيف چئي لطيف سائين ٿو چئي ته ساهڙ جا سينگار ان اڻ ڏٺا اڳي هئا سهڻيء ساهڙ جا سينگار پيار اڻ ڏٺا اڻ لکيا معنيٰ ساهڙ جو جيڪو پيار هو، اهو غيب ۾ رکيل هو، اڃا لوح محفوظ به ڪونه ٿيو هو، انهي کان اڳي جي ڳالهه آهي. ڪن فيڪون ڪا نه هئي، نه ڪا ٻي پچار، نه ڪا ڪن فيڪون، جنهن کان هن ڪائنات جي شروعات ٿي آهي، اها به ڪانه هئي، ٻي پچار به ڪانه هئي، ڪجهه ڪونه هو. محبت ساڻ ميهار لايائين لطيف چئي، لطيف سائين چيو ته هن تڏهن کان سهڻيء ميهار سان محبت ڪئي آهي. سهڻيء کي سينگار اڻ ڏٺا اڳي هئا، ڪن فيڪون ڪانه هئي، نه ڪا ٻي پچار، ملڪ اڃا مهند هئي، توڏيء جي تنوار، مرڪي ساڻ ميهار، لايائين لنء لطيف چئي. سهڻيء کي سينگار اڻ ڏٺا اڳي هئا، سهڻيء کي ميهار سان پيار اڻ لکڻ کان به اڳي هو، ڪن فيڪون ڪانه هئي، ڪن فيڪون به ڪانه هئي، نه ڪا ٻي پچار، ٻيو به ڪجهه ڪونه هو. ملڪ اڃا مهند هئي، توڏيء جي تنوار، هن سهڻيء جو ذڪر ملڪن کان اڳي ئي هو. مرڪي ساڻ ميهار، لايائين لنء لطيف چئي. لطيف سائين چئي ٿو ته تڏهن کان هن مرڪي فخر سان ساڻ ميهار يعني ميهار سان هن پيار ڪيو آهي. گهيڙ لنگهيو گهاري، ميساگا ميهار ڏي. الست بربڪم قالو بلا، پر اها ئي پاري. ڏسيو ڏيکاري، پرت پريان جو پيچرو. گهيڙ لنگهيو گهاري، ميثاقا ميهار ڏي. هي ميثاق معنيٰ واعدي وارو جيڪو ڏينهن هو، الست بربڪم واري جيڪا ڳالهه هئي، تڏهن کان جيڪو آهي سو هيء اهو اهو ئي گهيڙ، اها ئي ڳالهه لنگهيو گهاري هيء هن سان گذاري پئي ميهار سان. الست بربڪم قالوا بليٰ ڇا نه آئون آهيان توهان جو رب؟ قالوا بليٰ چيائون ته بيشڪ تون اسان جو رب آهين، پر اها ئي پاري، معنيٰ اها ئي جيڪا آهي، جيڪو واعدو آهي، اهو واعدي جي وفائي پئي ڪري. ڏسيو ڏيکاري پرت پريان جو پيچرو، هي محبت اها شيء آهي، جيڪا پاڻ ڏسيو وري ٻين کي به ڏيکاري ٿي. پريان جو پيچرو، محبت جو، محبوب جو گس پئي ڏيکاري. الست بربڪم قالوا بليٰ جڏهن چيائون ميثاقا ميهار سين لڌيون مون لائون سو موٽي ڪيئن پاهون جو محفوظا محڪم ٿيو الست بربڪم قالوا بليٰ جڏهن چيائون جڏهن اهو بندي ۽ الله جي وچ ۾ جيڪو اهو واعدي جي ڳالهه ٿي هئي ميثاقا ميهار سين لڌيون مون لائون چئي ٿي ان ميثاق کان وٺي ميهار سان سهڻي ٿي چوي ته مون لائون لڌيون آهن سو موٽي ڪيئن پاهون اهو ڪيئن پوئتي موٽندو جو محفوظا محڪم ٿيو جيڪو لوح محفوظ ۾ امر ٿي ويو. الست ارواحن کي جڏهن چيائين جيئن، قالو بلا قلب ۾ ٿي تفالي تيئن، محبتي ميهار جي آئون نهوڙي نينهن، سرتيون ساهڙ سيئن هلڻ مون حق ٿيو. الست ارواحن کي جڏهن چيائين جيئن، جڏهن الله پاڪ ارواحن کي الست بربڪم چيو، قالو بلا قلب ۾ ٿي تفالي تيئن، قالو بلا بيشڪ تون اسان جو رب آهين، قلب ۾، دل ۾، ٿي تفالي تيئن، ائين ئي جواب آيو دل مان. محبتيء ميهار جي آئون نهوڙي نينهن. انهيء محبت، ميهار جي محبت مون کي جيڪو آهي سو نهوڙي ڇڏيو آهي، معنيٰ مون کي فنا ڪري ڇڏيو آهي. سرتيون ساهڙ سين هلڻ مون حق ٿيو. اي جيڏيون، انهيء ميهار سان هلڻ يا انهيء ڏانهن هلڻ مون تي واجب آهي. الست ارواحن کي جڏهن چيائين، من ڪاڍو ميهار ڏي سهڻيء سدائين، جيڪي آهي سو اوڏانهين سو پاري منڌ پاتار ۾. الست ارواحن کي جڏهن چيائين، جڏهن الله پاڪ الست ارواحن کي الست بربڪم جي ڳالهه ڪئي، من ڪاڍو ميهار ڏي سهڻيء سدائين، تڏهن کان وٺي هن سهڻيء جو سدائين هن جي ڇڪ ميهار ڏي رهي آهي. جيڪي آهي سو اوڏانهين، سو پاري منڌ پاتار ۾. جيڪي الله جي طرفان هن کي امر ٿيو آهي، اهو ئي هيء عورت هن پاتار ۾ هن اونهي پاڻيء ۾ جيڪو آهي سو ادا پئي ڪري. الست ارواحن کي جڏهن امر ڪيو عهد، من ڪاڍو ميهار ڏي سهڻيء سڪڻ سڌ، دلو دور درياء جي ڪيو ايراضي اڌ، جيڪي آيس ڏونهه عدد، سو پاري منڌ پاتار ۾. الست ارواحن کي جڏهن امر ڪيو عهد، جڏهن عهد الله پاڪ ارواحن کي امر ڪيو، حڪم ڪيو، الست بربڪم وارو، من ڪاڍو ميهار ڏي سهڻيء سڪڻ سڌ، تڏهن کان وٺي هن جي ڇڪ سهڻيء جي. هن رغبت ميهار ڏي آهي، سڪڻ سڌ معنيٰ سڪڻ جي سڌ جاڳي آهي تڏهن کان وٺي. دلو دور درياء جي ڪيو ايراضي اڌ، اهو جيڪو دلو ان درياء جي وهڪري ۾ اچي ويو، اهو ايرادي اڌ ڪيو، معنيٰ رب جي رضا سان اڌ ٿيو. جيڪي آيس ڏونهن اڌ اڌ سو پاري منڌ پاتار ۾. جيڪي تقدير کان هن وٽ آيو آهي، اهو ئي هيء عورت جيڪو آهي سو پاتار ۾ اونهي پاڻي ۾ ادا پئي ڪري. الست ارواحن کي جڏهن فرمايو فتاح، هو من ڪاڍو ميهار ڏي، سهڻيء سڪڻ ساهه، دلو دور درياء جي ڪيو ايرادي اداهه. جيڪي آيس ڏونهن الله، سو پاري منڌ پاتار ۾. الست ارواحن کي جڏهن فرمايو فتاح، جڏهن فتاح، مشڪل حل ڪندڙ خدا، ارواحن کي الست بربڪم فرمايو، هو من ڪاڍو ميهار ڏي، سهڻيء سڪڻ ساهه. تڏهن کان وٺي هن جي رغبت ميهار ڏي هئي ۽ سهڻيء سڪڻ ساهه. معنيٰ جيستائين هن وٽ ساهه آهي، حياتي آهي، تيستائين سڪڻ جي ان عشق جي ڳالهه آهي. دلو دور درياء جي ڪيو اراضي اڌا، اهو جيڪو درياء ۾ جي وهڪر ۾ دلو اڌ ٿي ويو، اهو رضا الاهيء سان ٿيو. جيڪي آيس ڏونهن الله سو پاري منڌ پاتار ۾. جيڪي هن عورت وٽ الله جي طرفان آيو آهي، اهو هن پاڻيء ۾ ادا پئي ڪري. الست ارواحن کي جڏهن فائق فرمايو، هو من ڪاڍو ميهار ڏي سهڻيء کي سائجو. دلو دور درياء جي اوڏانهين آيو، جيڪي هاديء هلايو، سو پاري منڌ پاتار ۾. الست ارواحن کي جڏهن فائق فرمايو، جڏهن بلند مرتبي واري خدا تعاليٰ ارواحن کي الست بربڪم فرمايو، هو من ڪاڍو ميهار ڏي سهڻيء کي سايو. تڏهن کان وٺي هن جي رغبت ميهار ڏي هئي ۽ هن کي سهڻيء کي فڪر هو، ڳڻتي هئي. دلو دور درياء جي اوڏانهين آيو. هي جيڪو درياء ۾ دلي تي جيڪي دور آيو، اهو الله جي طرفان آيو. جيڪي هاديء هلايو، سو پاري منڌ پاتار ۾. جيڪي هاديء، الله پاڪ، رهبر جيڪي هلايو، جيڪي حڪم فرمايو، هيء عورت پاتار ۾ ادا پئي ڪري. الست ارواحن کي جڏهن جاڳايو جليل، سئين راهه سيد چئي سوٺائون سبيل. وحدت جي واديء ۾ قدر ويا قليل، درياء جي دليل لکين لهوارا ڪيا. الست ارواحن کي جڏهن جاڳايو جليل، جڏهن جليل جلال واري خدا پاڪ ارواحن کي الست بربڪم چئي جاڳايو يعني انهن کي بيدار ڪيو يا انهن کان سوال ڪيو، سئين راهه سيد چئي سوٺائون سبيل. ته اهو اهي ماڻهو آهن جيڪي سيد ٿو چئي ته هنن انهيء وقت کان ئي صحيح راهه معنيٰ هدايت وارو رستو جيڪو آهي سو انهن سٺو انهن کي لڌو، اختيار ڪيو. وحدت جي واديء ۾ قدر ويا قليل، هيء وحدت جي جيڪا وادي آهي، توحيد جو جيڪو رستو آهي، ان ۾ قدر جزوي ويا قليل ڪي ٿورا ويا. درياء جي دليل لکين لهوارا ڪيا. هي درياء جي دليل هن جي خيال گمان، درياء معنيٰ دنيا، دنيا جي وهمن خيالن گمانن، لکين لهوارا ڪيا، لکن کي ٻوڙي ڇڏيو. لهوارا تان لک، هونء تان هڙ به هيڪڙو. اڀيون اوٻاهن ۾، جوٺيون مارين جک، لڻيو ات لطيف چئي، ڪوڙيون ٻڌن ڪک. واهڙ تني وک، جن کي ندي ناهي نگاهه ۾. لهوارا تان لک، لوين لکين ته جيڪي ته ٻوڙي معنيٰ ٻڏي ويا. هونء تان هڙ به هيڪڙو. هونء درياء جيڪو آهي سو عاشقن جي لاء ته هڪڙو هڙ به آهي. معنيٰ هڪڙو ڇال آهي يا ٻرانگهه آهي هڪڙي. اڀيون اوٻاهن ۾ جوٺيون مارين جک. اهي ڪوڙيون جيڪي آهن سي اڀيون اوٻاهن ۾ بيٺل پاڻي يا دٻن ۾ بيٺيون آهن. مارين جک ۽ ڪوڙيون دعوائون بڪواس پيون ڪن، ٻٽاڪون پيون هڻن. لڙيو ات لطيف چئي ڪوڙيون ٻڌن ڪک. اهي ڪوڙيون اتي لطيف سائين ٿو چئي ته ڪک ڪانا ميڙيو اتي ترهو پيون ٺاهين. واهڙ تني وک، جن کي ندي ناهي نگاهه ۾. اهي ماڻهو عاشق جن کي نديء جي تي نظر ئي انهن جي ڪانه ٿي پوي، انهن جي لاء واهڙ تني وک، انهن جي لاء هي جيڪو آهي سو درياء جيڪو آهي سو هڪڙي وک جي برابر آهي. معنيٰ هي يقين جي ڳالهه آهي ته يقين وارن جون جي لاء هي درياء يا هي دنيا جا حرص هوس ڪجهه ناهن، اهو هڪڙو قدم آهي انهن جي لاء. اوراڙ نه پراڙ، ويچاري وهه وچ ۾، سڪيء ڏنيء سپرين، ٻيو مڙوئي تار، تون گهڙ ڪيم نهار، ٻڏندن سين ٻانجهون ڪري. يعني صورت حال ٿو ٻڌاء ته اوراڙ نه پراڙ، ويچاري وهه وچ ۾، هيء سهڻي نه ڪا هن ڪنڌيء تي نه ڪو هن ڪنڌيء تي، هيء درياء جي وهڪري جي وچ ۾ آهي. سڪيء ڏنيء سپرين، خشڪ زمين تي يا مٿاهين زمين تي تائين محبوب، ٻيو مڙوئي تار، ٻيو سڄو اونهون پاڻي آهي. تون گهڙ ڪيم نهار، ٻڏندن سين ٻاجهون ڪري، تون گهڙي پء، ڪيم نهار، ڪيٻاء نه، تڪ تور نه ڪر، ٻڏندن سين ٻاجهون ڪري، جيڪي ٻڏن ٿا، انهن سان مهربانيون ٿيون ٿين. هن ڀر نه هن ويچاري وهه وچ ۾، نيٺ نهاري نه گهڙي، تنهن ۾ پيس تن، الله ساڻ امن، آرا ڪهه اڪاريين. هن ڀر نه هن ويچاري وهه وچ ۾، هيء ويچاري سهڻي جيڪا نه ڪا هن ڪنڌيء تي نه ڪا هن ڪنڌيء تي، وچ ۾ آهي. نيچ نهاري نه گهڙي، تنهن ۾ پيس تن، هن جو نيچ اوزار اهو آهي دلو، ان ۾ نهاري ئي ڪانه ٿي، ان ڏسي ئي ڪونه ٿو، تنهن ۾ پيس تن، ان ۾ ته اڳي سوراخ پيا آهن. الله ساڻ امن، آرا ڪهه اڪاريين، اي الله سائين! امن سان، سلامتيء سان، آرا ڪهه اڪاريين، هي درياء جا وهڪرا جيڪي آهن سي پار لنگهائين. کامان پچان پڄران، لڇان ۽ لوچيان. تن ۾ تونس پرينء جي، پيان نه ڍاپان. سمنڊ منهن ڪريان ته توء سرڪيائي نه ٿئي. کامان پچان پڄران، کامان سڙان پچان، پچڻ به هڪڙو سڙڻ جو ئي قسم آهي، پڄران، پڄران معنيٰ جيئن زخم ڪورائيندا آهن، لڇان، ڦٿڪان ۽ لوچان، ڳوليان. تن ۾ تونس پرين جي، پيان نه ڍاپان. محبوبن جي دل ۾ تونس، تاس، پياس، عشق جي، پيان نه ڍاپان، پيان پيو، محبوب جو ديدار ڪريان پيو، ڍؤ ئي نه پيو ٿئي. سمنڊ منهن ڪريان، توء سرڪيائي نه ٿئي. جيڪڏهن سمنڊ ۾ وات وجهان ته هيء ته هڪڙي سرڪ به ڪانه ٿيندي. هاڻي هيء شيء ٿوري سمجهڻ لاء ته هڪڙي آهي هي عشق جي جيڪا باهه آهي ان جي ٿورو وصف ائين ٻڌائي اٿم ته هي دنيا جي باهه کان جيڪا دوزخ جي باهه ستر اڻي آهي. عشق جي باهه دوزخ جي باهه کان ستر اڻي آهي. کامان پچان پڄران سڙان ساري رات، ٻن ٻيائي ڪري ڪر پريان جي تات، شيخون سنديون سڄڻي اڀريون آڌيء رات، نڪي هٿ نه ساٿ ڏيهاڙيو چنگ چڙهان. کامان پچان پڄران سڙان پئي، پچان پئي، پڄران پئي، ڪرايان پئي، سڙان ساري رات سڄي رات سڙان پئي، ٻن ٻيائي ڪري ڪر پريان جي تات. چئي ٿي ٻن ٻيائي ڪر، دوئي شرڪ جو ڪاٿ ان کي ترڪ ڪر. ڪر پريان جي تات، توحيد جي ڳالهه ڪر، الله جو ذڪر ڪر، محبوب جي ڳالهه ڪر. شيخون سنديون سڄڻي اڀريون آڌيء رات. محبت جون، محبوب جي محبت جون شيخون، ڪليون يا ميخون آڌيء رات جو اچي هن کي اڀريون آهن. نڪي هٿ نه ساٿ، نڪي هٿ ۾ اٿم. هاڻي هيء وري واپاريء جي تشبيهه ڏنو آهي ته واپاري جيڪا آهن هڪڙا رقم پاڻ وٽ رکندا آهن ته ٻي وري ڪٿي سيڙائي ڇڏيندا آهن. ته چوندو نڪي هٿ نه ساٿ، ڏيهاڙيو چنگ چڙهان، روزانه آئون ته عذاب ۾ آهيان. ڪاري رات ڪچو گهڙو اڻٽي اونداهي. چنڊ نالو ناهي ڪو، درياهه دڙ الائي، ساهڙ ڪارڻ سهڻي آڌيء تي آئي. اهو ڪم الاهي، نه ته ڪنن ۾ ڪير گهڙي. ڪاري رات ڪچو گهڙو، هڪڙي رات ڪاري، ٻيو وري ڪچو گهڙو، اڻٽي اونداهي، اڻٽي اونداهي معنيٰ ٻٽ اونداهي. چنڊ نالو ناهي ڪو، چنڊيا چنڊ جو ته ڪو نالو ئي ڪونهي، جهڙو هو غائب ٿي ويو. درياهه دڙ الائي، درياهه ۾ ڌڌڪو آهي. ساهڙ ڪارڻ سهڻي آڌيء ٿئي آئي. هيء سهڻي پنهنجي ساهڙ ميهار سان ملڻ لاء آڌيء رات جو درياهه تي آئي ٿئي. اهو ڪم الاهي، اهو الله وٽان عمل آهي، نه ته ڪنن ۾ ڪير گهڙي، نه ته هن درياهه جي ڪنن ۾ ڪير گهڙندو. رات اونداهي ريء گهڙي، نه ڪا سيڻاهه ساڻ. وجهي ويرم نه ڪري، پريان ڪارڻ پاڻ. محبت کي مهراڻ، سڪي سڀ پٽ ٿئي. رات اونداهي، اونداهي رات ريء گهڙي، دلي کان سواء، نه ڪا سيڻاهه ساڻ، نه ڪا سيڻاهه. سيڻاهه وري ٻڪريء جي کل مان هڪڙي ٺاهيندا آهن، جنهن ۾ هوا ڀري ان تي ترندا آهن. چئي ٿو، اها به هن سان گڏ ڪانهي. وجهي ويرم نه ڪري، پريان ڪارڻ پاڻ. هي محبوب الا پنهنجو پاڻ کي کڻيو درياء ۾ وجهي، ان ۾ دير نه ٿي ڪري. محبت کي مهراڻ، سڪي سڀ پٽ ٿيو. هي محبت جيڪا آهي، انهيء لاء اهو درياء مهراڻ جيڪو آهي، سڪي سڀ پٽ ٿيو، سڀ خشڪ زمين ٿيو پئي. رات اونداهي ريء گهڙي، مٿان وسيو مينهن. هڪڙو ڀؤ بي راهه جو، ٻيو سانڀاران شينهن. شال م ڇڄي نينهن، گهڙان گهوريو جندڙو. رات اونداهي، اونداهي ريء گهڙي، مٿان وسيو مينهن. هڪڙي رات اونداهي، ٻيو دلو به ڪونهي گڏ ۽ مٿان وري مينهن پيو پئي. هڪڙو ڀؤ بي راهه جو، هڪڙو خوف آهي اوجهڙ جو. ٻيو سانڀاران شينهن، ٻيو وري سمهون جيڪا آهن شينهن معنيٰ شينهن جهڙا هڪڙا جانور، جيڪي درياهه جا جانور. شال م ڇڄي نينهن، شل هي منهنجو عشق ٽٽي نه، گهڙان گهوريو جندڙو، پنهنجي سر تان هٿ کڻيو، درياهه ۾ گڙيو پار. رات اونداهي ريء گهڙي، نهين اڙي آڏي اڏ، ساهڙ سڻج سڏ، تو آهار تار تران. رات اونداهي ريء گهڙي، هڪڙي رات اونداهي، ٻيو گهڙو به ڪونهي، نهين اڙي آڏي اڏ، دل کي ڪا ٻي ٽيڪ ڪو آسرو به ڪونهي. ساهڙ سڻج سڏ، اي ميهار هي منهنجون دانهون پڪارون ٻڌ، تو آهار تار تران، تنهنجي ئي آسري تي انهي اونهي پاڻي ۾ تران پئي. وائي، اچي اولڙي ڪير، ڪير وٽان پاڻيء واريين يا ڪير اچي جيڪا هتان ڌڪجي آئي، پاڻي واريون آهن انهن جي ڀر منجهان پاڻي ڀرڻ واريون آيون آهن درياء تي ته اهو هڪڙي لڙهيو پئي وڃي. سهڻيء جي ڳالهه آهي ته چئي ٿو اها ڪير پئي اولڙي پئي وڃي، ڌڪجي پئي وڃي. نالي سڃي سهڻي، ذات نه ڄاڻان ڪير. نالي ۾ ٻڌل آهي ته اها سهڻي آهي، ذات جي خبر ڪانهي. گهڙي گهور نه جهلي، پٽ نه کتس پير. هن دلي جو گازو سٽ درياء جي ڪانه سهي سگهيو ۽ پٽ تي هن جا پير به ڪونه کتا. کڙيون کنهبي رتيون، مينديء رتلس پير. هي جهڙي ڪنوار لڳي پئي آهي، هن جون کڙيون جيڪي آهن سي کنهبي ڳاڙهي رنگ جهڙيون رتل، مينديء رتلس پير، هن جا پيرن کي ميندي لڳل. سنبوڙو سيڻاء سين، هت گهرجين هير. اي ساهڙ، تون هتي مون کي هينئر سيڻاء سان تيار ۽ هينئر مون کي کپين. وائي ٻي، نهين نهين ميڏڙي وس وو، بنا دلبر دل ماندي. هي چئي ٿو، نهين نهين ميڏڙي وس، محبوب کان سواء منهنجي دل جيڪا سا منهنجي وس ۾ ناهي. مون کي مت ميهار جي، ڪانه اچي ڪا ٻي ڪس. مون کي مت ميهار جي، مون کي ميهار جي نصيحت، ڪانه اچي ٻي ڪا ڪس، ٻي ڪا شيء مون کي پسند نٿي اچي. سڪان ٿي سنگهار کي، باب نه منهنجي بس. آئون انهيء مال مال چارڻ واري سنگهار کي يعني ميهار کي سڪان پئي. باب نه منهنجي بس. منهنجي بس معنيٰ باب ۾ قسمت ۾ بس معنيٰ صبر يا ماٺ. سک نه پڇي سهڻي، ڏک ڏکيء کي ڏس. هيء سهڻي جيڪا سکن جي پڇا ئي ڪانه پئي ڪري، پاڻ ئي چئي پئي ڏک اڳي ئي ڏکويل آ، هن کي ٻيا ڏک ڏسيو. درد دسي آهيان درد منهنجو دس، درد دسي آهيان درد مون کي ڪيرائي ڇڏيو آهي، درد منهنجو دس، تون منهنجو درد کي دفع ڪر. وائي ٽي. وڃي سان رات ويهاڻي، ريء پسڻ پرينء جي. جيئن رات منهنجي محبوب کي ڏسڻ کان سواء گذريو پئي وڃي. ههڙا اوڏا سپرين، توکي ننڊ رهاڻي. هيڏا توکي محبوب ويجها، پر توکي ننڊ جيڪا سا وڻي پئي. والله اعلم.